جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، اس ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف وچ، جتھاں مجاہد سرائیکی، مرد سرائیکی، اور میں ایویں کیوں نہ آکھاں کہ فخر سرائیکستان تاج محمد لنگاہ صاحب دی اج 11ویں برسی منائی ویندی پئی ہے، جیندے وچ پاکستان سرائیکی پارٹی دے تمام مرکزی عہدیدار موجود ہن اور دیگر شہراں توں وی اتھاں عہدیدار موجود ہن۔ سرائیکی قوم دے کافی سارے لیڈران اتھاں موجود ہن۔ اساں کوشش کریسوں کہ انہاں نال گفتگو وی کروں اور بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دا جیہڑا قد کاٹھ ہے یا سرائیکی دے حوالے دے نال جیہڑا کم ہے، تاں آپ او، مطلب، او لیڈر ہن جنہاں نے سرائیکی صوبے، صوبہ سرائیکستان دے قیام واسطے سب توں پہلی آواز بلند کیتی اور او بلند تھیوݨ والی آواز جیہڑی ہے پاکستان نہیں بلکہ بیرون ملکاں تک سرائیکی صوبے دے حقوق دی اور سرائیکی قوم دے حقوق دی جنگ لڑدے لڑدے 2013 دے وچ آپ دا وصال تھیا اور 11ویں جیہڑی ہے برسی ہے، 11ویں برسی دے اساں موقع تے موجود ہیں اور اساں کوشش کریسوں کہ کجھ لوگاں نال گفتگو وی کروں، انہاں کول جانوں کہ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دے حوالے نال کیا فرمیندے نیں۔ جی، ملک جاوید چنڑ، پاکستان سرائیکی پارٹی۔ اج بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب دی 11ویں برسی ہے۔ قائد سرائیکستان بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب، جنہاں نے پاکستان سرائیکی پارٹی دی بنیاد رکھی اور اوہدے بعد 89 وچ پارٹی بنائی اور اوہدے بعد 2013 تک جیہڑا ہے انہاں نے سرائیکی وسیب واسطے، سرائیکی خطے واسطے ان قدر، گراں قدر خدمات جیہڑیاں سر انجام دتیاں اور میں سمجھنا کہ ایہہ انہاں دی سٹرگل ہے جیہڑی کہ اسمبلیاں تک جیہڑی ایہہ گال پہنچی۔ تاں اج دے ڈینہہ دے حوالے نال بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب دی خدمات کوں نا مطلب اے کہ خراج تحسین پیش کرینے ہیں اور انہاں نے جیہڑی انتھک جدوجہد کیتی ہے، اوہدے حوالے دے نال اج ساڈی تحریک جیہڑی ہے میچور تھی گئی اور ہر طرف سرائیکی صوبے دی گال تھیندی پئی ہے۔ تاں میں سمجھنا ایہہ بیرسٹر تاج محمد خان لنگاہ دی عظیم انہاں دی قربانیاں ہن، جنہاں دے نتیجے چ اج جیہڑے نے تحریک جیہڑی ہے زندہ ہے۔ بڑی مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج اساں تاج لنگاہ صاحب دی برسی تے سب اتھاں موجود سے تے انہاں دیاں جیہڑیاں قربانیاں ہن سرائیکی وسیب واسطے، اتھاں دے حقوق واسطے، صوبے دے حصول واسطے، او ناقابل فراموش ہن۔ اساں انہاں کوں خراج تحسین پیش کرینے ہیں انہاں دے انہاں تمام خدمات تے۔ تے سرائیکی وسیب دے لوگ جیہڑے ہن، او انہاں دے جیہڑا کم انہاں نے شروع کیتے، جیہڑی حقوق دی آواز آئی، اتھاں دے قوم دے حقوق دی آواز آئی، اتھاں دے مظلوم طبقات دی آواز آئی، اتھاں دے مزدوراں، کساناں، سٹوڈنٹس دی آواز آئی، وکلا دی آواز آئی، انہاں کوں انہاں نے چاتا کہ اگر صوبہ بنسی تاں انہاں تمام لوگاں دے جیہڑے پرابلمز ہن، انہاں دا جیہڑا سولوشن ہے، او ہکا گل وچ موجود ہے، او ہے صوبہ۔ تے ایں تحریک کوں گھن کے تاج لنگاہ صاحب اگوں چلے۔ میرے کوں فخر ہے کہ میں انہاں نال اپنی پالیٹکس دا آغاز کیتا ہا۔ تے ول انہاں نال میں جب تک او دنیا تے رہن، میں انہاں دے نال رہی ہاں، بلکہ آخری وار اساں اکٹھے ہک پریس کانفرنس وی کیتی۔ تے انہاں نے جیہڑا کم کیتا لاسٹ ڈے تک تحریک واسطے، او ناقابل فراموش ہے۔ اساں ہمیشہ یاد کرینے ہیں کہ جیہڑے دیہاڑ او دنیا توں رخصت تھئے، او دیہاڑ، او رات اساں اکٹھے بیٹھے رہ گئے سے، او دیہاڑ جیہڑا کمنگ ڈے I, جیہڑے دیہاڑ انہاں the death تھئی ہے، پارٹی دا یوم تاسیس دا دیہاڑ آئی تے او اساں ہوں دیہاڑ سیلیبریشن کرنی آئی ہوندی، لیکن انفارچونیٹلی لنگاہ صاحب ساڈے وچ موجود نہ رہے، لیکن انہاں دی جیہڑیاں کم آئی وسیب واسطے، انہاں کوں ہمیشہ یاد کیتا ویسی، کیونکہ او ہک ناقابل فراموش کم آئی۔ اج اساں تاج لنگاہ صاحب کوں سرخ سلام پیش کرینے ہیں، جنہاں دی کاوشاں دے نال سرائیکی قوم جیہڑی بکھری ہوئی ہے، کتھائیں ڈیرے وال سڈیندی آئی، کتھائیں ریاستی بہاولپوری سڈیندی آئی، کتھائیں ملتانی سڈیندی آئی، تے ساڈے سرائیکاں ادیباں دانشوراں دے نال نال تے تاج لنگاہ صاحب نے ایکوں اکٹھا کیتا اور پسی ہوئی قوم کوں جیہڑا ہے نا، انہاں نے حقوق دی آواز بلند کرن واسطے بہوں ساری زندگی، ساری جوانی، ساری جوانی دی کمائی انہاں نے، لنگاہ صاحب نے انہاں اپنی سرائیکی قوم کوں دتی۔ انہاں نے پاکستان اوپریسڈ موومنٹ بنائی، پسی ہوئی قوموں کا اتحاد پونم بنوائی، ول انہاں نے ہر جگہ دے اتے سرائیکی دی الگ شناخت بنوائی۔ تے اساں انہاں کوں سرخ سلام پیش کرینے ہیں۔ تے میں سن 83 دا انہاں دے نال ہاں۔ انشاءاللہ اساں اپنی انہاں دے نال ہی انہاں دے کاز کوں گھن تے، ہمیشہ انہاں دے کاز کوں گھن تے ٹردے رہسوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جھوک ٹی وی اج دی کوریج دے حوالے نال۔ تے اساں بہوں مشکور ہیں پاکستان سرائیکی پارٹی دے رہنماواں دے کہ جنہاں نے ساکوں قائد سرائیکی بیرسٹر تاج محمد لنگاہ دی ورہیݨے دی برسی دی تقریب دے حوالے نال ساکوں مدعو کیتے۔ اور اساں ایں نیک مہینے دے وچ دعا گو ہیں، شب برات گزری ہے، رمضان شریف دا مہینہ ہے، کہ جیہڑا انہاں نے ایں کاز واسطے، تحریک واسطے، سرائیکی عوام واسطے بیرسٹر صاحب نے اپنی پوری زندگی وقف کیتی ہے اور کردار ادا کیتے، یقیناً او جنتی ہن۔ لیکن ایں نیک مہینے دے حوالے نال اساں دعا گو ہیں کہ اللہ پاک انہاں دے درجات بلند فرماون۔ اور اساں اپنی قوم کوں، سرائیکی قوم کوں ایہہ پیغام دینے ہیں کہ جیہڑے او اتھے کاوشاں اپنیاں محنت کر گئے اور ایہہ انہاں نے پودا لائے سرائیکی کاز دے حوالے نال، اور ایہہ حقوق العباد دی گال ہے، جیندی ترجیح دتی گئی ہے حقوق اللہ کولوں زیادہ۔ اللہ پاک آکھے، ایہہ جیہڑی حقوق العباد ہے، انہاں دی اہمیت زیادہ ہے۔ تے ایں حوالے نال اساں امید کرینے ہیں کہ جیہڑے دوست ایں تحریک دے حوالے نال اپنا کردار ادا کریندے پن، انہاں دے مشکور ہیں، اور اساں وی وقتاً فوقتاً اوندے وچ کوشش کرینے ہیں کردار ادا کرن دی، اور آئندہ وی اساں ایں چیز دا وعدہ کرینے ہیں۔ اور ایہہ وفد وسیب تاجر اتحاد دا اتھے انہاں شرکت کیتی ہے، جیندے وچ ڈاکٹر عبدالغفار گوپانگ صاحب، مرکزی جنرل سیکرٹری ریاض خان لودھی صاحب اور عابدہ بخاری صاحبہ دی قیادت وچ اساں اتھے حاضر تھئے ہیں، اور انشاءاللہ وقتاً فوقتاً جتھے ساڈے کردار دی ضرورت ہوسی، اساں اپنا ادا کریندے رہسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احمد نواز سومرو۔ اج قائد سرائیکی بیرسٹر تاج محمد خان لنگاہ صاحب دی 11ویں برسی ہے، اور 11ویں برسی دے موقع دے اتے میں صرف اتنا آکھساں، جیہڑے قوماں اپنے ہیروز دی قدر نہیں کریندے، او قوماں رل ویندن۔ اور جیہڑے ویلے انہاں نے قدر نہیں کیتی، اج صورتحال ایہہ ہے کہ لنگاہ صاحب دی 11ویں برسی ہے اور جتنا کہ پنڈال اساں بھری بیٹھے ہیں، ماشاءاللہ، کاش کہ اساں تاج لنگاہ صاحب دے اوں افکار کوں، اوں جدوجہد کوں جیہڑی انہاں نے کرینے ہن، جیہڑے رات ڈینہہ او کم کرینے ہن، جیہڑی او تنظیم واسطے بھجدے ہن، اگر اساں اج اوہو کم کیتا ہوندا نا، تاں شاید اج ساکوں ملتان دے وچ قائد سرائیکی بیرسٹر تاج محمد خان لنگاہ دی برسی ہووے تاں صورتحال ایہہ ہووے۔ گال تاں میں سچی کریساں، لیکن لکھاں سلام، سرخ سلام۔ صدیاں بعد جیہڑا ساکوں قدرت نے ہیرو ڈتا ہئی، اساں اوں ہیرو دی نہ جیندے قدر کیتی ہے، تے نہ اوندے ونجن توں بعد اوں فلسفے کوں گھن کے اوں طرح دے ٹرے ہیں جیہڑی طرح تے تاج لنگاہ ٹردا ہے۔ السلام علیکم، حاجی اللہ وسائے خان لنگاہ، ڈیرہ غازی خان نال تعلق ہے میرا، پاکستان سرائیکی پارٹی دے مرکزی نائب صدر۔ اج اساں ملتان دے وچ قائد سرائیکی بیرسٹر تاج محمد خان لنگاہ دی 11ویں برسی تے اتھاں اساں شرکت کیتی ہے۔ اساں انہاں دے افکار کوں، انہاں دے فلسفے کوں خراج تحسین پیش کرن خاطر اتھاں تمام دوست کٹھے تھئے ہیں اور انشاءاللہ انہاں دے ڈتے ہوئے فلسفے دے اتے عمل کریندے ہوئے اساں صوبہ سرائیکستان دے قیام دی جدوجہد وچ بھرپور حصہ گھنسوں۔ الرحمن الرحیم۔ محمد اکرم سومرو ایڈووکیٹ، میں ڈویژن پریزیڈنٹ پاکستان سرائیکی پارٹی بہاولپور۔ اساں اتھاں اج کٹھے تھئے ہیں ملتان وچ، وریݨا ہے بیرسٹر تاج لنگاہ صاحب دا۔ اساں انہاں کوں خراج تحسین پیش کرینے ہیں کہ انہاں نے ساڈی سرائیکی قوم دی شناخت کیتی اور ساڈے کوں اک شعور دتا۔ اساں اوں نظریے، اوں فلسفے کوں اگاں ودھان دے سلسلے چ کوشاں ہیں اور اساں اپنے صوبہ سرائیکی دی حصول واسطے کوشش پئے کرینے ہیں اور انشاءاللہ تعالیٰ بہت جلد کامیاب تھیسوں۔ میں جام یاسر ایڈووکیٹ، ڈسٹرکٹ پریزیڈنٹ بہاولپور۔ اج اساں اپنے قائد سئیں بیرسٹر تاج محمد خان لنگاہ کوں خراج تحسین پیش کرینے ہیں۔ اج انہاں دی 11ویں برسی ہے۔ بیرسٹر تاج محمد خان لنگاہ سرائیکی قومی ہیرو ہن۔ ایجھے لوگ کہیں قوم میں صدیاں بعد پیدا تھیندن۔ اساں انہاں کوں خراج تحسین پیش کرینے ہیں۔ شکریہ۔ ہاں، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دی 11ویں برسی منیندے پئے ہیں۔ لنگاہ صاحب تہاکوں جیویں پتہ ہے، انہاں دیاں سرائیکی قوم واسطے بے پناہ خدمات ہن تے انہاں نے تحریک کوں جنم ڈتا اور انہاں نے ہزاراں کارکن کیڈرز پیدا کیتے تے انہاں کوں بہترین طریقہ ہے خراج عقیدت پیش کرن دا کہ اساں انہاں دے جیہڑے ہن دسے فلسفے اوندے تے چلوں اور سرائیکی عوام کوں انہاں دا صوبہ سرائیکستان گھن تے ڈیوں۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج اساں بیرسٹر تاج محمد خان لنگاہ، جیہڑے بانی سرائیکی تحریک اور بانی پاکستان سرائیکی پارٹی ہن، بانی صدر وی ہن، اج اساں انہاں دی 11ویں برسی منیندے پئے ہیں اور ایہہ عدیل باغ، مظفر گڑھ روڈ دے اتے ملتان۔ سارے دوست مظفر گڑھ توں، ڈی جی خان توں، بہاولپور توں اور ملتان توں سارے دوست اج تشریف گھن آئے ہن اور سارے انشاءاللہ رمضان شریف ہون دی وجہ کر کے تھوڑا جیہا مختصر اساں پروگرام کریندے پئے ہیں۔ اللہ تعالیٰ انہاں کوں جنت جا دیوے اور انہاں دے سرائیکی تحریک واسطے جیہڑے خدمات ہن، او اتنا اہم ہن کہ اج ساری پوری قوم انہاں دی معترف ہے کہ انہاں نے اک سرائیکی دھرتی واسطے، اپنی قوم واسطے، اپنی نسل واسطے اک تحریک چلائی، جیہڑی اج رواں دواں ہے اور انشاءاللہ انہاں دے نقش قدم تے چلدے ہوئے اساں بہت جلدی صوبہ سرائیکستان حاصل۔